شریف بانی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد في أول كلامنا، وصل على سيدنا ومولانا محمد في أوسط كلامنا، وصل على سيدنا ومولانا محمد في آخر كلامنا. کار زلف توست مشک افشانیم نا عاشقاں، کار زلف توست مشک افشانیم نا عاشقاں، مصلحت را تہمتی بر آہوئے چین بستہ اند۔ ہزار سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، ہزار سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ وأحسن منك لم تر قط عيني، وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء. خلقت مبرأ من كل عيب، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء. صبت علي مصائب لو أنها، صبت علي مصائب لو أنها صبت على الأيام صرن لياليا. ماذا على من شم تربة أحمد؟ ماذا على من شم تربة أحمد؟ ألا يشم مدى الزمان غواليا. ز حادثات زمان گر نجات می‌طلبی، ز حادثات زمان گر نجات می‌طلبی، درود گو بہ جمال محمد عربی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ عزیزان گرامی، عزت مندیں شرفدار و مڑاہداریں دوست و واجہاں، بابرکت و پرخیریں ماہ رمضان وتی گڈی ساعت و دمانانی تہا انت۔ سے بہر تہا دو بہر آئی گوستا شتا۔ سہمی بہر روان دوان انت۔ خوش نصیب مردم انت کہ اے موقعاں پہ وتا غنیمت لیکگا انت۔ سفر آخرت تیاری واسطہ رخت سفر، توشگ و ساز و ساماناں بندگا انت۔ و اللہ تبارک و تعالی را وتی نیکیں اعمال، وتی عبادت و ریاضتانی جھلکا پیش دارگا انت۔ اے ماہ تہا اللہ تبارک و تعالی وتی بندہانی سربرا نگاہا شانک دنت کہ کئے انت باریں منی دیما آیگ واسطہ جہد کنگا انت، کئے انت منی وشان کنگ فکر و تمنا تہا انت، کئے انت منی رضا پروانہ حاصل کنگ کوشستا انت، کئے انت کہ منی جنت حاصل کنگ محنت تہا انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، فإن الله تعالى ينظر إلى تنافسكم فيه۔ اے ماہ تہا اللہ تبارک و تعالی شمے نیکی و عبادتانی توکا تنافس، حرص و مقابلہ بازی ءَ را سیل کنت۔ انچو کہ یک میدانی اودا چیزے کھلاڑی دوڑ کنگا انت، تقابل انت، مقابلہ انت، دوڑے، تچ و تاگے، مسابقت، کئے باریں ساریا در کیت، کئے رو ساریا بانڈریا سر بیت، کئے ہما ہدف و ٹارگٹ ءَ پیسرا پجیت۔ مردم سیل کنگا انت، امپائر چارگا انت، منصف سیل کنگا انت، کئے ساریا در کئے آئی نام ءَ انعام اعلان بی۔ اے رمضان المبارک بابرکتیں ماہ تہا اللہ تبارک و تعالی وتی بندہانی مقابلہ سیلا کنگا کہ کئے انت باریں ساریا من اللہ راضی کنت، کئے انت باریں ساریا من اللہ رضا پروانہ آئی را رسی، کئے انت باریں آ اللہ مہمان خانہ جنت مستحق بی۔ فإن الله تعالى ينظر إلى تنافسكم فيه۔ اللہ تبارک و تعالی اے ماہ تہا شمے تنافس، شمے نیکیانی سربرا حرص، طمع، لالچ، مقابلہ، مسابقت ءَ را چاریت انت۔ ويباهي بكم ملائكته، او وتی فرشتگانی دیما شمے سربرا فخر کاں، بچار فلاں بندہا چکا ریاضت کنگائیں، بچار منی فلاں بندہا چکا نوافل وانگائیں، بچار فلانیا چکا گرمیں روچانی تہا سختی برداشت کنگائیں، بچار فلان بندہا چقدر قرآن پارہانا تلاوت کنگائیں، ہر کسی دومیارا گوازینگ فکر تہائیں۔ ای مقابلہ سربرا اللہ رشک کاں، فرشتہانی سربرا فخر کاں۔ واجہ فرمائن، فأروا الله من أنفسكم خيرا۔ گڑا شما ہم ای ماہ تہا اللہ را وتی لیاقتا، وتی صلاحیتا، وتی اہلیتا پیش بدار کہ اول نمبر آئیگے حق من داری۔ اے اللہ تئی راضی کنگے لیاقت منی توکا ماں، اے اللہ تئی عبادت و بندگی اہلیت منی توکا ماں۔ شما ہر کسی اللہ را وتی نیکیاں پیش بدار۔ فإن الشقي من حرم فيه، بدبخت انت، ناہنجار انت، بدقسمت انت، شوم و بدبخت انت ہما انسان کہ ای مقابلہ تہا پشت بکپی، ای موسم و سیزن نیکی تہا پشت بکپی، ای خیرات تہا آئی را چیزی دست مکپی، ای ہور رحمت، باران رحمت رچگائن، انگتا آئی بدن تر مبی، گڑا آئی چی بدبختتریں انسان واجہ فرمائنت۔ وتی نیکیانا پیش بدارے اللہ را۔ اللہ دیما تچان بہ بے، ففروا إلى الله، اللہ دیما میدان بہ بے، ملان بہ بے کہ من ساری اللہ سر بی۔ وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين۔ اللہ فرمائنی، او منی بنداں، شما مسارعت بکنے، جلد بازی بکنے، میدان بہ بے، ملان بہ بے، مقابلہ بازی بکنے۔ کئیں باری ساریا سر بی، کئیں باری ساریا وتی ٹارگٹ و ہدفا رسیتن۔ ٹارگٹ، ہدف چی انت؟ إلى مغفرة من ربكم، وتی پروردگار بخشش حاصل کنگا شما مقابلہ بکن۔ وسارعوا إلى مغفرة من ربكم، مسارعت و مقابلہ بکنے، مقابلہ بازی بکنے، اللہ رضا، آئی سخا، آئی جود، آئی وفا و مہر، آئی بخشش و مغفرت حاصل کنگے واسطہ۔ دنیا توکا مقابلہ بازار گرم انت، دنیا حاصل کنگے تا تچ و تاگ انت، دنیا حاصل کنگے کمائی واسطہ دوڑ انت، مقابلہ بازی انت۔ ہر شخصی گوشی من دنیا گیشتر بہ کمائینین، ملازمت و پوسٹانی حاصل کنگے تا ہر کسی کوششائیں پلاں ملازمت منا برسی۔ کشت و کشار اور کشاورزی تا دہکان منت ہمیش منی کشار گیشتر بیارن، منی بہار گیشتر سرسبز و شاداب بباں۔ دکاندار مقابلہ انت، دکاندار مقابلہ بازی آ گوشی منی سودا دومی دکاندارا چی گیشتر برونت۔ ہر شخصی دنیا کمائی تہائیں۔ آ گوشی منی مال گیشتر بباں، آ گوشی منی بینک بیلنس گیشتر ببی، یکی گوشی منی ملک و ڈگار گیشتر بباں، یکی گوشی منی تنخواہ گیشتر ببی۔ ہر شخصی دنیا تہا مقابلہ کنگا۔ اہل دنیا کافرانہ مطلقاً، روز و شب در زقزق و در بقبق۔ ہمی دنیا کمائی پشتا شپ و روچ شور و غوغا۔ کوکار انت، واہ و زار انت، شور شراب انت۔ آ گوشی دنیا منا برسی، آ گوشی منا برسی۔ اللہ تبارک و تعالی منا و ترا یک دگہ مقابلہ بازی سوج دیگا۔ آ چی؟ اللہ رضا حاصل کنگ مقابلہ۔ دنیا توکا من تو بلاہیں لیاقت مند، بلاہیں ہنرمنداں، بلاہیں زانتکاراں، دنیا معاملہ من تو چرپ و چالاکاں۔ آیا ای اللہ بخشش و مغفرت حاصل کنگا چو مبی من تو پشت بکپ؟ عالم بامر الدنیا و جاہل بامر الآخرہ۔ دنیا بابتا سک زانتکار، ہر فن مولا، ہر ہنر زانت، ہر بابتا معلومات داری، بلے دین بابتا کور فہم انت، دعائے قنوت و الحمد یاد نہ۔ اے عقل مندی نہ، اے داناہی نہ۔ واجہ فرمائنت کہ اللہ تبارک و تعالی آ بندہ گوما انتہائی نفرت کا کہ آ دنیا معاملہ سک تیز و چالاکیں، بلے دین معاملہ کور فہم ایں۔ دین آئی را فہم نہ رستا، دین علم بابت کور ایں۔ وسخاب بالاسواق، بازارانی تہا کیژ و کار انت، کوکار دیوکائی انت، شور شراب انت۔ جیفۃ باللیل وحمار بالنہار، شپا چو مردار پیما، ڈنڈے پیما کپتا ہے، سدا نہیں، تو گشے مردگی۔ روچ کہ بی چو ہرے پیما سر رگائیں، کوکارے مانے۔ اے وڑی انسان گوما اللہ انتہائی نفرت کا، واجہ فرمان۔ مقابلہ بازی آ وتی دین توکا پیش بدار، گڑا تئی چالاکی زانگ بی۔ واجہ فرمائنت کہ المؤمن غر کریم والفاجر خب لئیم۔ مومن دنیا معاملہ انتہائی سادہ، دنیا معاملاتانی تا انتہائی سادہ، غر سیدھا سادہ، بولا بالا، کریم انتہائی شریف، شرافت دار، سادگی آئی توکا۔ بلے دین معاملہ سادہ نہ۔ دین معاملہ چہ مستری زانتکار و دانشوراں دیمتریں۔ پرچہ آئی سرمایہ آئی دین و ایمان انت۔ دنیا را زیادہ توجہ نہ دا، ہمے واسطہ سادہ، بلے دین معاملہ درساں چہ زانتکار تے۔ مولانا جیون، ملا جیون رحمت اللہ تعالی علیہ، بلاہیں عالمے گوستا ہندوستان۔ آئی سادگی قصہ لکھتا۔ طالب علمی کہ وت ما وت مشورہ کنا کہ واجہ را بیا من تو مرچی پیسہ گراں۔ چطور پیسہ گراں؟ گشی بیا واجہ کرا رواں دروگی بنداں۔ من و تو گشاں کہ کانپور پل واجہ تئی مدرسہ سرا گوزگائیں پیداکیں۔ ای کہ کائیں گشاں کہ واجہ غضب بوگائیں۔ چہ چہ غضبی؟ گشی کہ کانپور پل تئی مدرسہ دیما پیداکیں۔ گڑا اللہ خیر بکن، چون کنے گڑا؟ شی واجہ تو مارا کلدارے دو کلدار بدے، اشی ما رخا تاب دیں، دگہ دیمی برن۔ واجہ ہمدا فوراً کلدارے دو کلدار کشی، آ زمانہ گو باز بوتا۔ فوراً شی ایا کنے جلدی سے دگہ دیمی برے۔ ای کہ رواں پیسے زوراں، یکی جستاں واجہ تو شان زر چیا دا؟ گوشی کہ کانپور پل پیداکیں، من گوشتے دگہ دیمی برے۔ اکشر لگا واجہ تو چوشیں سادہ مبو، پل کدی کہتے؟ ای دروگ بندگا بوتگا؟ گوشی نا، مومن دروگ نہ بندی۔ مومن، پرچہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ مومن دروگ بند بوت نہ کن۔ واجہ را جست کو، یا رسول اللہ، مومن بخیل بی؟ واجہ فرمائنت بلے۔ واجہ مومن بزدل بی؟ واجہ فرمائنت بلے۔ واجہ مومن دروگ بند بوت کن؟ واجہ گو نا۔ ملا جیون رحمت اللہ تعالی علیہ گوشگ لگے، اللہ رسول کہ گوشتا مومن دروگ بند بوت نہ کن، تو ما ای یقین کت نہ کئی کہ مومن منی دیما دروگ بندی۔ ای سادگی بوت۔ دگہ مئے جامعہ بنوری ٹاؤن استادی بوتا، انتہائی سادہ۔ چکارا سیکلی ٹالوکی گپتگی داتگی۔ 2 سال تک چکا پتے کرا اتکا پیسہ لوٹتا، ابا تیلے پیسہ بدے، سیکل تیل مان کے۔ ای واجہ کارا کشتا دات۔ یہ رندی مہمان نندوک بی، چک پدا کہ ابا پیسہ بدے مرچی تیلے گا۔ پیسے کشی داں، گوشی شی سائیکل نبو، مارا کشتی تیل ورگا۔ جست کہ واجہ زانو چونیں زرتا؟ گوشی ہمیں سائیکل کی زرتا، چونیں نے؟ گوشی ہمیں پینڈلی۔ گوشی گڑا جو پینڈلی سائیکل کدی تیل وا؟ گوشی اچھا تیل نہ وا؟ گوشی نہ، گوشی وہ 2 سال منا پیسہ گرگا۔ تو من گوشگائے تو واجہ فرمند، المومن غر کریم، مومن انتہائی سیدھا سادہ۔ والفاجر خب لئیم، او فاجر منافق، طرار انت، چالاک انت، تیز انت، ہنرباز انت، حیلہ باز انت۔ سادگی عیب بنتا مرچی، اور چالاکی و طراری ملوک کے کرا ہنرے۔ حالانکہ ہما چالاکی وشیں کہ دین بابت بی بی نا۔ دنیا ہے توکا واقعا چالاک۔ ہمیں کہ دنیا بابت انتہائی چالاک، دین بابت انتہائی نابودی۔ تو اللہ کرا اے وڑیں چالاکی نہ چلی۔ اللہ گوشی تو ہما دین معاملہ وتی مقابلہ منا پیش بدار۔ نوں من گڑا زانی تو جوان مردی۔ وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض۔ او منی بندہاں، شما مسارعت بکنے، مقابلہ بازی بکنے، کئے باری ساری اللہ رضا، اللہ بخشش حاصل کاں، کئے اللہ جنت ساری سر بی، کئے اللہ مہمان خانہ مستحق بی۔ أعدت للمتقين۔ اے منی بخشش و رضا، اے منی مہمان خانہ و جنت، اے مومن و متقینانی واسطہ ما سمبھینتگا۔ فاجر، فاسق، گناہگار، آ اے مقابلہ ءِ تہا پشت کپاں۔ اے دوڑ ءِ تہا آ گوں کپت نہ کناں۔ اے متقی پرہیزگارانی میدان۔ الذين ينفقون أموالهم في السراء والضراء۔ اے ہما مردماں کہ وتی مالاں وشی ءِ حالت ءَ ہم خرچ کناں، تنگی ءِ تہا ہم خرچ کناں، خوشی ءِ تہا موقع ہم، پریشان باں، مصیبتانی موقع ہم اللہ ءِ راہ خرچ کنگ ءَ یلہ نہ دے۔ الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ، اے ہمائی کہ وتی غصہ ءَ را ورنت۔ والعافين عن الناس، مردماناں درگزر کننت۔ والله يحب المحسنين، و اللہ اے وڑیں احسان کنوکاں دوست دار۔ حضرت زین العابدین رحمت اللہ تعالی علیہ، آئی مولد واجہ را دن نماز گرائینگائیں یا واجہ خدمت دن نماز آپ آرگائیں، آئی دستا چہ ما برتن جند کپی پرشی۔ واجہ غصہ کنت، خشمناک بی، مولدارا چارگا لگی، گہر دیگا لگی، مولد لرزگا لگی، چاری اشی کہ نگاہ کرم چماں بٹگلی۔ اے سید زادہ حضرت زین العابدین چماں ناراض بی بی، گڑا اللہ عذاب منی دیما متوجہ۔ واجہ وشان کنگ واسطہ فوراً ہمیں آیت وانیت کہ والکاظمین الغیظ، ہما مردماں اللہ دوست داری کہ وتی غصہ وراں، فوراً واجہ غصہ سرد بی۔ پدا دیما وانی والعافین عن الناس، آ مردمانا معاف کناں۔ گوشگ لگی برو گڑا من ترا معاف کتا۔ پدا گوشی ان اللہ یحب المحسنین، اللہ احسان کنوکاں دوست داری، چی برو من ترا اللہ نام آزاد کتا۔ تو منی دوست و واجہاں، اللہ تبارک و تعالی ماہ رمضان منی و تئی واسطہ یک میدانے نیکی کماہینگے، جنت حاصل کنگے بنائیں۔ و ای ماہ بابرکت توکا ہمدردی و غمگساری درس دیگ بوتا۔ ہمیں وجہ کہ صدقہ فطر ای امت سربرا واجب کنگ بوتا۔ اے خوشیانی موقع، شادمانی و شادکامیانی بابتا آ وتی ہمساہگاں، غریب و بزگانا فراموش مکن۔ انچوش کہ وت سیر لاپ ورگا انت، آیان ہم چیزکی بدان تاکہ آیانی روچ ہم شپ بباں یا آیانی شپ ہم روچ بباں۔ و ہر شخصی کہ انسانیت غم نیست، آئی درد نیست، آ اللہ راہ خرچ کنگا چہ وتی دستار داری، بخل کن۔ و ہر وہدا معاشرہ تہا انفاق فی سبیل اللہ سلسلہ ختم بہ بی، براہی جنم زورا، براہی چہ غربتا، چہ بزگیا، چہ واریا شروع بی۔ یک معاشرہ فردی آ ہم ہمے معاشرہ توکا نشتا، چاری فلاں واجہ کار وا اعلی اعلی سواریاں سواریں، من پاد و شپادوں۔ چلو پیدل بوتین و ہنگا پہ دردی پہ دو، بلے من چپل پاداں۔ یک واجہ کاری مرغ مسلم ورگا، بلے منا پہ ہشکی نانی ایر برگا نرسی۔ یک واجہ کاری اعلائیں بلڈنگانی تائیں، بلے منا پہ سرے چیر دیگا کاپری ہم نرسی۔ ای کہ تفریق پیداک بی معاشرہ توکا، ای ان بیلنسڈی اور ای غیر توازنی صورت کہ اختیار کا، گڑا معاشرہ توکا براہی جنم زورا۔ نو آ بزگ، آ غریب چاری ای معاشرہ توکا منا و غم گسار نے۔ کسے منی دردا نہ وا، کسے منی حالا نگی، کسے منا چنڈے نان نہ دا۔ ای دنیا توکا انسانیت انچو خود غرض بنتا کہ ہر کسے پہ وتا کنگا ایں، دومی دیما دست شار نہ دا۔ ای چاری ای معاشرہ توکا گڑا یک صورت پش کپتا کہ دگرا چی پچ بگر بر۔ نو دزی راہ ہموار با، ڈکیتی راہ پچ با، ڈاکہ زنی سلسلہ شروع بی۔ شریں سادہیں وشیں ارزانی کمائی سلسلہ کمائے دنیا کائے ہم آ مردا کٹتا مچ کتا، بس ما چکا نہ دست شہار دی سجے منی لاپا روگا، اشیا چہ شتریں دندا نی۔ نو ہما غریب طبقہ یا ہما کہ غیر اخلاقی گراوٹ توکا انت، آ ہمے سلسلہ شروع کاں، پرچا آ چاری کہ منا خیر خواہ نی۔ اگاں آ بچاری کہ اے معاشرہ توکا منا خیر خواہ است، اے معاشرہ مالدار، سرمایہ دار، غریب و بزگانی خیالداریا کنا، آیانی درتگیں پچاں نوک کنا، آیانی ہشکیں ناناں تر کنا، آیانی پاد و شپاداں چپل دینت، گڑا آ چاری کہ اے معاشرہ فلاں امیر مردم مئے خیر خواہیں، اگن دگرے پاد بہ آئیے نقص دیگے واسطہ درساں ساری ہمے غریب طبقہ پاد کے احتجاج کن۔ یک دانشوری لکھی کہ اگاں اسلام ءَ گندے نظام زکوٰۃ کہ مقرر کتا، ای پیما اگاں تمامی سرمایہ دار، مالدار زکوٰۃ بدیاں، ترا پورا اسلامی معاشرے توکا یک غریب گندگا نہ۔ انچو اللہ تبارک و تعالی تقسیم دولت توکا یک توازن ایر کتا، برابر و نہ، برابری دعوی کس نہ کا، پرچا اللہ برابر نہ کتا۔ اگہ برابر بہ بن دنیا نظام نہ چلی۔ برابر مہ باں، بلے کم سے کم فرقے بہ بی، فرق توکا کمیں فرقے بہ بی۔ اے نہ یکی بنگلہ توکا دومی کڈک نہ رسی، یکی شریں سواری سواری، یکی پادا چپل نی، یکی مرغ مسلم ورگائیں، یکی آرا چنڈی نان نہ رسی۔ اے وڑ نہ۔ غریب ہم یک حدے تک غریب بہ بی، امیر یک حدے تک امیر بہ بی۔ بلے اے نظام سرمایہ داری انچو یک تفاوتے، فرقے پیدا کتا کہ امیر امیر تر بوگا، غریب غریب تر بوگا۔ ہر ٹیکسی درو ہمے غریب بڈا جنگ بوگا۔ ہر تعاونی درو ہمے مزدور بڈا بار دیگ بوگا۔ دگہ ملکانی توکا اے ہرچی کہ اشیاء خورد و نوشاں، ورگی ساماناں، ہر انسان ءِ بنیادی ضرورت آنی سربرا ہچو ٹیکس نہیں۔ ہرچی کہ خواہشات و آسائشات، سہولیاتاں گوں تعلق داراں، ٹیکس درو ہمائی سرا جتگاں، سواری سرا جتگاں، ایئر کنڈیشن سرا جتگاں، لگژری سامانانی سرا جتگاں۔ ادا چی آرت و دان و شکر سرا ٹیکس بجن۔ گیشتریں بوجھ ہمیں غریب سرا دات۔ امیر امیر بوانا، غریب غریب تر بوانا۔ پرچہ اے اسلامی اصولاں چی انحراف ہیں۔ ہمیں وجہ معاشرے توکا مرچی فساد ہیں، سرمایہ دارانی سرمایہ محفوظ نیا، امیرانی جان محفوظ نہیں، درساں چی خطرہ ہمیں غریب طبقہ ہے۔ اگر اسلامی تعلیمات مطابق ای تقسیم دولت بی بی، کئی لا یکون دولۃ بین الاغنیاء، تنہا ای سجیں دولت سیرینانی دستا مچ مبی، چنڈکی بہروکی آوار ہم برسی، اود ہم گردش بکا۔ گڑا ای فساد، ای براہی چست نہ با۔ اللہ تبارک و تعالی ای زکات نظام ہمیں واسطہ ایر کتا، صدقہ فطر سلسلہ ہمیں واسطہ ایر کتا کہ غریب و بزکارانی خیر خواہی ہمدردی بی۔ بلے افسوس، مئے معاشرہ توکا زکات دیگا و کسی تیار نہ۔ سرمایہ داری، مزنی مالداری، بس نام ہے ہوتی، گشی من زکات دے، غریبی کہ ایشیا دہی بدے، آئی 20 کلدار بدے، آئی ہزاری بدے، جست گشی من زکات دات۔ زکات دیگ واجہ کار چون ہے؟ وتی سجیں مالاں یک جاگہ کا، سجیں مالانی تخمینہ و اندازہ بجا، ہر 100 سرا 2.5 کلدار بدے، ہر 40 سرا 1 کلداری بدے۔ او کوشش بکاں کہ 1 کلداری ہم منی زکاتا چی کم بو، گڑا زکات ادا نہ با، اشی را زکات دیگ گوش۔ اہتمام بی بیشی۔ سامان تجارتا آیانی قیمتا فروختے بجاں۔ 50,000 سامان مان کتا، ای 70,000 روگاں، گڑا 70,000 زکات کش، 50,000 نا۔ اگر ہر شخص ای اصول سربرا عمل بکاں، معاشرہ توکا ای براہی عام نہ با۔ اسلام توکا چیا ایشیں کہ وہ درساں ساری وتی ہمسائگاں، وتی رشتہ داراں، تئی حق داراں زکات ہمایانا بدے۔ پرچہ تئی رشتہ دار، تئی ہمساہگ کہ خوشحال باں، تئی معاشرہ سربرا ایشی اثرات کایاں۔ وتی زکات رقمانی منتقل کنگ دگہ جاگہ یا دگہ شہر یا، ہاں، اودا ضرورت و دگہ گپی۔ اودا غریب تریں مردم ادا نیستیں وڑیں، اودا تو دیم داتے کنے۔ بلے ادا و یکی چنڈی نانا تلوسگائیں تو دگہ جاگہ دیمی دے۔ یہ علماء لکھتا کہ مکروہ۔ درساں ساری وتی معاشرہ را آباد بکاں کہ پرچا تئی معاشرہ اگر بزگ بو اور آ براہی توکا کپت، گڑا تئی سرمایہ ہم محفوظ نہ با۔ و ہر شخص وتی زکات ادائیگی تا کوتاہی بکاں، اللہ تبارک و تعالی قرآن توکا یہ انتہائی سختیں وعید بیان فرمائیں۔ فرمائنی، والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم۔ ہما مردم مچ کننت سہر و زرانا، نقرہ و چاندیا پیسہ کمائنا، یک جاگہ کناں، بینک بیلنس بنائنا، نہ وت ورا نہ دگرا را دیاں۔ وڑ وڑی طبیعت مزاج اللہ مردم بنائیں۔ باز ہمائیں وت کن و وت واریں تن۔ وت سرا خرچ کن، وتی چکانی سرا خرچ کن، دگر دیما دستا ٹال نہ کن۔ او دگہ یکی ہمیشی کہ نہ وت وا نہ دگرا را دا۔ تو ای بگندے تو گوشے من ایشی جندا را پنڈگی بدے۔ یک عالم دین گوشی کراچی ءَ ما ہوٹل یا چہ ڈن کے درت کن، چارے مردہ کاری ہوٹل دپا نشتا۔ ما چارے وار بلکہ پنڈوکی جیبا چی ما دئی کشے دا، چو روک روکا من چارگا لگی۔ دئی نزوری، دست منی ٹالیں، آ دستا شہر ند۔ من دلے توکا ہمیں سمجھے کہ بلکہ دئی ویلیو کپتا۔ مرچانا روزانہ پیسہ زر ویلیو قدر کپان انت۔ 10 کلدار بلکہ شہرے توکا کراچی وڑے اہمیت نداری۔ من دگہ دئی پر کو 20 کلدار کوتا۔ پدا شہر دا تو نو گیشتر واجہ خشمناک بی۔ یہ من گو بلکہ اے واجہ دگہ مزنیں بلکہ بکاری اعلیٰ درجہ و ڈگری پنڈوکی، ایشی ریٹ سک مزنیں، من دگہ دئیے پر کو۔ نو کہ من سائیکل دا ٹال کو، نو خبر دیگا لگے میں بکاری لگتا ہوں کیا؟ معلوم بو کہ ای واجہ بزاں میں ہوٹل سیٹھ نشتا۔ من دل تو گو ہر تو کہ وتی حالت ہمیں بنائیں تا۔ ای ہم انسان ہے، ای شکل و صورت اللہ دوست نبی۔ ان اللہ یحب ان یرا اثر نعمتی علی عبدہ۔ واجہ فرمائیت، اللہ را دوست بی کہ وتی بندہ سرا وتی نعمتانی اثرات بگندی۔ فلانی را من داتا، کم ظاہرے بکن کہ اللہ من داتا۔ وتی سواری شر بکن، وتی ورد و وراک شر بکن، وتی جائے وصف شر بکن۔ ای کہ ہچ چیزا اللہ کا ظاہر نہ کن، چیرے دا۔ ای بزاں اللہ ناشکریہ کن۔ من تو بیچارہ دنیا توکا من تو دوستیار یک گفٹی تحفہ دا۔ اگر فوراً ای منی وتی ہما تحفہ را استعمال بکاں، مجلسانی توکا، معاشرے توکا بے، من تو گنداں منی وتی دلا را خوشی رسی کہ منی داتگی سامان۔ اچھا چون استعمال کنگا ترا خوشی رسی۔ ما فلاں مردے وڑا یکی یکی را جوڑے پچ کاری دا۔ ہمو دعوت سرا گندی تو جستے کو واجہ ای منی گوداں گندے داتگ اتا نا۔ ای گشی آ واجہ تئی داتگیں۔ پدا دگہ دعوتی سرا پدا جستے کو واجہ گندے منی گوداں داتگ اتا۔ پدا چمن جل جو آ واجہ تو داتگ۔ سیمی رندا دگہ دعوتی یک جاگہ بکشی واجہ ای ہما گوداں ترا گورا ہے نا۔ ای ہمیں تو غصہ کا پشکا کشی جامگا دور دوشی بزوتی جامگا گرک بو شلوار لندا لوگا بیا۔ تو منی تام کشتا۔ من گو ہر شخص دوست بی وتی داتگی چیزارا کہ دومی بدن گندی آئی را خوشی رسی۔ تو اللہ پاک ہمی پیما انسان را گندی منی نعمت استعمال کنگا شکر گرگائیں، اللہ را خوشی رسی۔ الطاعم الشاکر کالصائم الصابر۔ آ وروک شکر گروک اللہ کرا روچگ دار و صبر کنوک وڑا۔ انچو کہ روچگ داری صبر کا ہمی اجریں، وارت و شکر گی ہمی اجریں، ہچ کمی نہیں۔ شکر و صبر، ای دو چیزاں۔ تو من گوشگائے تو کہ اللہ فرمائنی، ہما مردم کہ مال و دولت مچ کنا، ولا ينفقون في سبيل الله، اللہ راہ نہ دینت، فبشرهم بعذاب الیم، اشانا تو دردناکیں عذاب مستانکی بدے۔ من اللہ اشانا دردناکیں عذاب دے۔ یوم یحمی علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم وظہورہم وجنوبہم، فتکوی بہا جباہہم وظہورہم، ہذا ما کنزتم لانفسکم۔ اللہ پاک فرمائنی، ہر شخص اللہ راہ مال و دولت خرچ نہ کا، مچ کا، یا جاگہ کا، قیامت روچ ہمی دولتاں، ہمی سہرے ٹکیانا، ہمی چاندی ٹکیانا، ہمی دولت و گنجانا من اللہ دوزہ آس تا تاپین و گرم کئیں۔ یوم یحمی علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم وظہورہم۔ ہمی ٹکیانا، ہمی سہرے ہشتانا آس توکا گرم کئیں، ہما نقرہ و چاندی تولان ڈنکانا آس دوزہ تا گرم کئیں، آیانی پیشانیاں داغ دے۔ فتکوی بہا جباہہم وجنوبہم وظہورہم، آیانی پہلوان داغ دئیں، آیانی بڈان داغ دئیں۔ ہذا ما کنزتم لانفسکم، ان کوکار کن، پریاد کن، چے بلا۔ ہما مال یک ماری، سیاہ ماری شکل آئی گٹا لوپ بی۔ ای پریاد کن، کوکار کن، چے بلا ہے۔ ہما مار گوشگ لگی، انا مالک و انا کنزک، من تئی مالوں، من تئی کنزوں، خزانوں، گنجوں، منا چی چیا تچگا؟ دنیا توکا تو دل بندہ منا داشتا، دل سرا ایر کتا، سر قید کتا، دستانی چوڑی کتا، پادانی پازیب کتا، گٹے لاکٹ کتا، نو تو چمن تچگا، انا مالک، من تئی مالوں، تئی کنز و دولتوں، چہ تو جدا نبی۔ اشارہ ڈنگ جنگ لگ۔ هذا ما کنزتم لانفسکم فذوقوا بما کنتم تکنزون۔ اللہ فرمائنی، بچشے وتی جمع کتگیں سامانانی سزا۔ تو اللہ ءِ راہ ءَ مال نہ دیگ ءِ، اے اللہ سزا بیان کتا قرآن ءِ توکا، ایشی ءَ چہ دگہ مستریں چی سزا بیان بی؟ نو دگہ خامخائیں واقعات و روایت چیا بیان بہ با؟ اللہ ءِ قرآن کہ گوشگا انت، ایشی ءَ چہ بس نہیں؟ اللہ ءِ راہ ءَ نہ دیگ ءِ اے انجام انت۔ قرآن ءِ توکا دگہ یک قصہ ای، سے برات بیان بوتا کہ اے سے برات اتاں، یک پتی چکی ات، اشان یک عظیم الشان باغی ات۔ او آخرت ءِ سزا انت، دنیا ءِ توکا ہم زکات نہ دہندارا اللہ پاک عذاب۔ ہمے سمجھی کہ زکات نہ دیگا منی مال بڑگا انت، نا، اے زکات ءِ مال انسان ءِ باقی مالان وارت ختم۔ پرچہ زکات یک چل، یک میل، اور ہر چل و میل ءَ مالا را وارت، انچو کہ آپ ءِ توکا اگر چل جمع بہ بی، پگلچ بہ بی، آ آپ استعمال مہ بی، آ کانیگ ءِ جند ہشیت ختم، چمگ گار بی، آ پگلچ چمگ ءِ جندا بر۔ یک گہتگیں، سڑتگیں پروٹی نیبگی اگر کریٹ ءِ توکا بہ بی، آئی ءَ را تو مکشے، جدا مکنے، ساعتی بعد اے سجہیں پروٹاں گہی۔ اے زکات ءِ مال اگر تو وتی مالا چی جدا مکنے تو اے دگہ مالانا فاسد ختم کن وارت۔ یک فرشتہ کہ آزمان ءَ چی زمین ءِ سربرا گوانک جاں، اعلان کن، اللہم آت کل منفق خلفا، واللہم آت کل ممسک تلفا۔ اے اللہ، ہر کا کہ تیرا خرچ کا، آئی بدل و جان نشین آئی را بدے۔ و ہر شخصی کہ مالاں داری مچ کا، آئی مالا را تباہ و برباد۔ اے فرشتہ کئے دیم the? اللہ دیم the. اے دعائے تلقین کئے کا؟ اللہ کا۔ گڑا تو چی گوشی؟ شنی دعا رد۔ واجہ فرمائنت کہ من سوگند وری کہ زکات انسان مالا را کم بل نہ کن۔ انسان مالا را زکات بہ کم نہ کن۔ اے انسان گمان، آئی نگاہ حرصیں، آئی خیال فاسدیں کہ مال توکا ہچو کشت بلکہ کم بو نا۔ زکات مال، واجہ فرمائن، ما ضمانت دئیں کہ انسان تی مالا را کم نہ کن۔ واللہ یعدکم مغفرۃ و فضلا۔ و اللہ وعدہ کنگائیں کہ ہر کا اللہ راہ داں، من خدا آئی را گیشتر دئیں۔ اللہ وعدہ۔ بلے اللہ وعدہ سرا کے بھروسہ کن؟ تو منی دوست واجہاں، ہر شخصی کرا کہ زکات نصاب کاملیں، آ زکات بدے۔ اگر مداں دنیا توکا آئی را سزا داں۔ ما ہما قصہ بیان کنگا تو آخری گپا جئیں۔ یک پتی ءَ سے چک آئی ءَ رستہ، بلاہیں شان باغی است۔ اے پت چونکہ نیکی مردم یا، ایشی ءَ مدام وتی نیبگانی سے بہر، یک بہری مسکین و غریبانا دا، یکی وتی چک و چلانگانی سرا خرچ کو، و یکی پدا ہما کشت و کشاری سرا جا۔ پتا کہ وفات کو، نو سے ناخلف بچے۔ نو مال شریدار ہمے بوتا۔ اے نو وت ما وت مشورہ ءَ لگتاں کہ ساری ءَ مئے پت و بلاہیں نازانتی بوتا۔ آ نابودی بوتا، اے غریب کہ اشیا چنک بکن بدے، آئی ءَ بدے پاتینا، آئی ءَ بدے کریٹینا، اشیا بدے کریٹی انگور، اشیا بدے سپتی سروپ، ہر کسا رتکا داتگی۔ نو اے مال و میگی، نو خبردار بیائے ما شما چونکنن نے اے مال ءَ وت ما وت بہر کنن۔ بلے پتا وئی غریب و بزگانی عادت حراب کتگ۔ ہر ٹیم ءَ گندے نیبگ ءِ سندگ ءِ ٹیم کہ ہت، اے غریب ہمودا کائیں مچ باں، برنج ءِ رون کہ بی درو مچ باں۔ پرچہ اے زاناں کہ فلانی برنج ءِ رون ءِ ٹیم ءَ وتی عشرہ دہکا کشی، یا باز دکاندار ءِ سال پورا بی غریب ساری ءَ سر باں۔ واجہ بلکہ زکات کشی، ایشانی نہ عادت نو حراب ایں۔ نو چون کنے اے و صحیح باں بلاہیں باغ۔ اے وت ما وت مشورہ کناں، بیائے صبح سرا محلہ بانگوا۔ کسی صحیح مبی، ما شما رونے باغ تہا، باغ دپا بندنے، خبردار یک مسکین بزگی ہم باغ توکا مئے۔ نو گڑا ما شما وتی نیبگاں سر چنن۔ اللہ فرمائنی، انا بلوناہم کما بلونا اصحاب الجنہ اذ اقسموا لیصرمنہا مصبحین۔ ما آزمائش کو اے مکہ مردماناں چو کہ ہما باغ والیان آزمائش کو۔ اشاں وت ما وت سوگند وارت کہ صحب سرا ما شما رونے وتی برنجا روننے، صحب سرا رونے وتی ناہاں چننے، صحب سرا بانگوا ملا وتی نیبگاں سندنے۔ ولا یستثنون، غریب و بزگانی بہرا نگشیننے۔ ہما عشری کہ اللہ مقرر کتا مال دیکیں، آئی ءَ را نہ دینے، یا انشاءاللہ ایشاں نہ گوشت۔ فطاف علیہا طائف من ربک وهم نائمون۔ شپا ایشاں وت ما وت مشورہ کو، نیت کو، صحب سرا ملا درکاینے، غریباں نہ دینے۔ شپ نیم بو، اللہ پاک نیمگا چی یک غیبی عذابی، یک آسی جمبوریں اتما باغ سرا کپت۔ فاصبحت کالصریم، اے تمامی باغ ستک و یک چٹیالی میدانی پرے جوڑ بو۔ فتنادوا مصبحین، صحب سر بو، یک براتی دمیا گوانک جنگائے، پادائے، پادائے، ان اغدوا علی حرثکم ان کنتم صارمین۔ ملا بروئے جلدی میدان کنے، شمارا زانا نیبگ سندگی نہیں، برنجے رونا روگی نہیں، وابے کپتگ ہیا کنے۔ فانطلقوا وهم یتخافتون۔ اللہ گوشی تچان بوتاں، چیرکائی سرپاں، ای دمکا ہا پلے بنا، چو مبی یک صبح سرا بلکہ غریبی پادت کا مارا بگن۔ فانطلقوا وهم یتخافتون۔ الا یدخلنها الیوم علیکم مسکین۔ خبردار، مرچی یک مسکینی فقیری باغا مئے سر مبی۔ وغدوا علی حرد قادرین۔ اللہ فرمائنی، ای گوں تیاری گوما، سجیں ساز و سامان گوں عزم گوما درتکاں، سپت گونا، داس گونا، ہرگ گونا، تپر گونا، دراہکاں۔ فلما رأوها قالوا انا لضالون۔ اودا کہ سرباں باغا گنداں، یا گوشی، ہر راہ ما بیال کتا، منی یلہ ای راہ نہیں، شپا ما دگہ دیمے درتکگا۔ آ گوشی، راہ ہمیش، گوشی، راہ ہی نہیں، تو باغ جند نہیں۔ انا لضالون، گوشی، ما و مئے یلہ راہ گار کتا۔ یکی گوشی، نا، بل نحن محرومون، بلکہ اللہ مارا شوم و بدبخت کو، ما محروم بوت۔ بل نحن محرومون، مارا اللہ محروم کو۔ فاقبل بعضهم علی بعض یتلاومون۔ نو یکی دومی را ملامت کنگ لگتا، من ترا نگو کہ چون کن۔ آئی گو من ترا نگو کہ مسکین و بزگان بدے، آئی گو من ترا نگو چون کن۔ قال اوسطهم الم اقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا انا كنا ضالين۔ اکشی من شمارا نگوش، درمیانی مردم گوشی کہ شما اللہ ذکرا بکنے، اللہ بہرا بیال مکنے۔ نو ہمیں دا گوشن، یا اللہ، بے شک تئی ذات پاکیں، ما گمراہ و بدراہ بوتگاں، ما ظالم بوتگاں، مارا معاف بکن۔ تو من گوشگا اتوں کہ اللہ پاکا زکات نہ دیندیانی ای عذاب دنیاوی قرآن توکا بیان۔ کذالک العذاب ولعذاب الآخرۃ اکبر۔ ای و دنیاوی عذاب، آخرت عذاب مستراں۔ تو منی دوست و واجہاں، اللہ تبارک و تعالی ہر مالدار مال تہا بزگ و مسکینانی حق مقرر کت۔ ہر کسی کرا 52.5 تولہ چاندی نقرہ است یا آئی کرا 7.5 تولہ سہر است، آئی سربرا زکات فرض۔ تقریباً 7.5 تولہ، 87 گرام و چیزی اشاریہ بند، 87 گرام سہر ہر کسی کرا بو، آئی را زکات پر۔ تقریباً بلوچی 26 سہر و یک گڈگی باں۔ ہر کسی ملکیت اچو بو، آئی سر زکات فرض۔ اگاں سہر خالص نیاں، کمتراں، 20اں، 18اں، 5اں، بلے آئی کرا نقدی بھی ہستی چیزی، 5000، 6000، 10,000، اے نقدیانا سہرانی گما یک جاگہ کناں، اگاں اے چاندی ءِ نصاب ءَ سر بو، 42,000 کلدار ءِ مالیت ءَ سر بو، ایشی ءِ سربر ہم زکات دے، ایشی ءَ را ہم صدقہ فطر پریں، ایشی ءَ را ہم قربانی پریں۔ تو منی عزیز و دوست و واجہاں، نفس ءَ را، تب ءَ را وش نہ بی، بلے اللہ ءِ راہ ءَ من تو بدیاں، 40,000 ءِ سرا 1,000 کلدار ادا چی بیت؟ ہچ نبی مال توکا، بس دل ءَ را نسگی، ہما نفس وش نبی۔ من تو تی مال کوشش بکناں، ہر کسا را اللہ کہ داتا، علماء کراماں چہ استفسار بکاں، جست بکاں، وتی پورہیں مال زکات بکش۔ جنین زال، زالبول گیشتر اشی توکا کوتاہی کناں، درساں باری باری سہر لڈتا، بلے سہرانی زکات نہ دیا کہ سہر پروشگ باں، نو زر و نیست انت۔ واجہ کار ءَ را گوشاں، واجہ کار کجا دگرے بوجا زو۔ آئی ءِ سرا نہ، سہر کہ ترا گونا، ایشی زکات تئی سرا فرض۔ نو وت چنے مچ کنے، وتی ہما زکاتاں کشے، یا ہمے سہراں چہ یکے پروشے بہا کنے، اے تئی ذمہ ہے۔ مرد سربرا جنین زال زکات ادائیگی فرض نہ۔ اگر آ وتی دیما چی استحساناً ثواب نیتا آہوں اجازت بگی و بدنتے گڑا ادا باں، وگرنہ چو ادا نہ باں۔ اللہ کرا دعائیں کہ اللہ پاک مارا شمارا شریعت مکمل سمجھ نصیب بکاں، دین مکمل تعلیماتانی سربر عمل کنگ توفیق بداں۔ من تو مکمل دین سربر عمل کناں، نو دین پورہیں منا و ترا بہار و ثمرات رساں۔ اللہ کرا دعائیں، اللہ پاک عمل کنگ توفیق بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ۔